14می صدی عیسوی تا 16می صدی عیسوی ریناسنس و انلائٹمنٹ ءِ تحریکانی سوب ءَ یورپ چہ وتی 1000 سالانی واب ءَ جاہ سر ات۔ یورپ ءَ یک رندے پدا وانگ و زانگ بنگیج بیت۔ اسکول، کالج و یونیورسٹیانی جوڑ بئیگ بندات بیت۔ اے ہما دور انت کہ یورپ ءَ چہ کوراسی ءَ رژن، چہ جہالت ءَ زانت، چہ تقلید ءَ تحقیق، چہ توہماتاں سائنس ءِ نیمگ ءَ اولی گام زرت انت و یورپی مہلوک ءَ علم و زانت وتی رہشون جوڑ کت و وتی آؤکیں ترقی و عروج ءِ بن ہشت ایر کت۔ 17می صدی عیسوی ءِ آخری زمانگ ءَ میکنیکل سائنس ءِ شوہازانی بدولت ءَ یورپی ملکاں مشینری جوڑ بئیگ بنگیج بیت۔ اے نوک جوڑ بیتگیں مشیناں یک نیمگے کار آسان و گیگ گور کت انت و دومی نیمگ ءَ کم وہد ءَ گیشتر و شرتریں چیزانی جوڑ کنگ ہم یقینی ٹاہینت۔ مشینانی وجود آیگ ءَ پد یورپ ءَ کارخانہانی جوڑ بئیگ بنگیج بیت۔ 18می صدی عیسوی ءِ بنگیج بئیگ ءَ گوں یورپ، خاص کر برطانیہ ءَ صنعتی دور ءِ آغاز بیت کہ میزان میزان ءَ تیوگیں یورپی ملکاں مینوفیکچرنگ ءَ گام زرت۔ انڈسٹری ءِ ردوم ءَ یورپ ءِ کوہن و قدیمیں زرعی معاشرہ ءِ سیاسی، معاشی، علمی و دود ربیدگی راہبند، چہرہ و دروشم پہک ءَ تبدیل کت انت۔ 17می و 18می کرن ءِ مل مالک و تاجر ترقی پسند، روژن فکر و آشوبی بیتگ انت۔ آ یورپ ءَ بادشاہت، جاگیرداری و پاپائیت ءِ خلاف ءَ وتی ملکاں ریپبلک و جمہوری جوڑ کنگ ءِ واستہ نہ فقط ملکی دانشور، سیاستدان و عوام ءِ ہمراہدار اتنت، بلکہ آہانی پشت پناہ و سروک اتنت۔ انڈسٹریزانی ردوم زیرگ و نوکیں مادی وسائلانی سر بئیگ ءِ سوب ءَ مہلوک ءِ معاشی حالت بہتر بیت۔ کوہنیں میتگانی جاہ ءَ شہرانی تعمیر بندات بیت۔ مہلوک ءَ نوکیں شہری زندگے گوازینگ و نوکیں مادی وسائلاں چہ بہرہ بند بئیگ ءِ ہاترا چہ دیہاتاں شہرانی نیمگ ءَ لڈگ و آباد بئیگ ءِ بندات کت۔ چہ صنعتکاری و بیپاری ءِ برکتاں مہلوک ءَ جاگیردار، ملا و نوابانی پربستگیں سانکلاں آزاد بئیگ بنا کت۔ انڈسٹریل ایج ءِ بنگیج بئیگ و تیزی ءَ گوں ردوم زیرگ ءِ سوب ءَ یورپ ءَ جاگیرداری، ملائیت و بادشاہتی نظام تکانسر بیت۔ پرے ہاترا قدامت ءِ علمبردار بادشاہ، نواب و ملاہاں صنعتانی قیام و جدیدیت ءِ خلاف ءَ محاذ قائم کت۔ پمشکا دراہیں یورپ ءَ کوہن و جدیدیت ءِ پیروکارانی میان ءَ یک ہونی جنگے بندات بیت و ایشی ءِ اثر براعظم امریکہ ءَ ہم سر بیت انت۔ آ وہد ءَ امریکہ برطانیہ عظمیٰ ءِ کالونی ات۔ شمالی امریکہ بزاں گوریچی 13 ریاستاں صنعتی دور بنگیج بیتگ ات و کارخانہاں ردوم زرتگ ات، بلے جنوبی بزاں زرباری ریاست زیادہ تر گوں زرعی معیشت ءَ وابستہ اتنت۔ 1775 ءَ امریکہ ءِ 13 شمالی ریاستانی نوآبادکاراں برطانیہ ءِ بادشاہ ءِ نافذ کتگیں ٹیکسانی نظام ءِ خلاف بغاوت کت۔ برطانیہ ءِ بادشاہ جارج سیمی ءَ امریکی عوام ءِ لوٹ نہ منت و گوں فوجی زور و طاقت ءَ وتی حکم ءِ منائینگ لوٹ ات، بلے امریکہ ءِ عوام ءَ بغاوت کت و 1775 ءَ تا 1783 ءَ ہلوکیں گریٹ برٹن و امریکیانی میان ءَ بیتگیں ہمے جنگ امریکن ریولوشن یا امریکہ ءِ آزادی ءِ جنگ ءِ نام ءَ زانگ بیت۔ 4 جولائی 1976 ءَ امریکی عوام ءِ سروکاں برطانوی غلامی ءِ ہلاسی ءِ جار جت و جارج واشنگٹن ءِ سروکی ءَ یونائیٹڈ اسٹیٹ آف امریکہ ءِ جمہوری حکومت ءِ جوڑ کنگ ءِ اعلان کت۔ 1787 ءَ منظور بیتگیں نوکیں امریکی آئین ءَ امریکی عوام ءَ را مساوات، انفرادی آزادی، بنیادی انسانی حقانی ضمانت دات و جار جت کہ عوام ءِ گچین کتگیں نمائندہ حکومت وتی مہلوک و پارلیمنٹ ءِ دیما ہر صورت ءَ جواب دہ بیت و ہر امریکی ءِ سرا قانون یکیں وڑا نافذ بیت و کس چہ قانون ءَ بالاتر نہ بیت۔ بلے یات بکنت کہ ہما وہد ءَ نیٹیو امریکن و افریقن غلام امریکہ ءِ شہری تصور کنگ نہ بیتگ انت۔ امریکی عوام ءِ اے فتح ءَ سجہیں یورپ اثرمند کت۔ 1789 ءَ فرانس ءِ عوام ءَ وتی ملک ءِ حاکم بزاں بادشاہ، جاگیردار، نواب و مذہبی ملاہانی خلاف بغاوت کت کہ تاریخ ءَ اے واقعہ فرنچ ریولوشن ءِ نام ءَ زانگ بیت۔ 1789 ءَ تا 1799 ءَ جاری فرنچ ریولوشن ءَ چہ فرانس ءَ نظریاتی طور ءَ بادشاہت، جاگیرداریت، نوابی و مذہبی ملاہانی ریاستی اثر رسوخ ءِ خاتمہ کرت۔ فرانس یک ریپبلکے قرار دئیگ بیت و 26 اگست 1789 ءَ فرانس ءَ چہ جاری بیتگیں Declaration of the Rights of Man and of the Citizens ءِ تہا انسانی مساوات و بنیادی حقانی ضمانت دئیگ بیت۔ فرنچ ریولوشن ءَ یورپ ءِ تہا بادشاہیت، جاگیرداریت و پاپائیت ءِ ہلاسی ءِ آؤکیں دور ءِ انقلابانی بنہشت ایر کت۔ چہ چہ فرنچ ریولوشن ءِ اثراں بازیں یورپی ملکاں مادر پدر آزاتیں بادشاہت، جاگیرداری ءُ نوابی ہلاس کنگ بیت انت۔ بازیں ملک ریپبلک جوڑ بیت انت ءُ بازیں ملکاں آئینی بادشاہت ءِ نظام رائج بیت۔ بلے عوام ءِ ہوناں گوں آرتگیں دراہیں انقلابانی حقیقی ثمر یورپ ءِ عام عوام ءَ سر نہ بیت۔ ریاست ءِ طاقت ءُ قدرت چہ بادشاہ ءُ جاگیردار ءُ ملاہاں، صنعتکار، تاجر ءُ ملٹی نیشنل کمپنیانی نمائندگاں سر بیت۔ نوکیں یورپی حکومتاں صنعتی ترقی ءَ خصوصی توجہ دات ءُ صنعت ءُ ترقی ءُ جدیدیت ءِ ردوم ءِ دراہیں رکاوٹ دور کت انت۔ فوجی صنعتانی ردوم ءِ سبب ءَ آہاں ایشیا، لاطینی امریکہ ءُ افریقہ ءِ ملکاں نوکیں کالونی جوڑ کت انت ءُ نوکیں بیپاری منڈی شوہاز کت انت۔ نوکیں صنعتانی قائم بئیگ ءُ جدید مشینانی ایجاد ءَ یک نیمگے پیداوار ءِ مقدار ءُ معیار ءِ تہا مزنیں تبدیلی یے آورت، دومی نیمگا آہاں قدیمیں ہنر ءُ روزگار ءِ دراہیں ذریعہ ہلاس کت انت، پرچا کہ دستکاری ءُ لوگی ہنر مشینانی دیما لاجواب اتنت ءُ مقابلہ کنگ ءِ قدرت ندارگ ءِ سبب ءَ بیگواہ بیت انت۔ شہرانی نیمگا مہلوک ءِ ہجرتانی سوب ءَ شہری نظام ڈالچار بیت، رہائش ءِ مسئلہ پیداک بیت انت، مردم مجبور بیت انت کہ وتی زند ءِ رکینگ ءِ ہاترا کم ءَ چہ کم پگار ءَ سخت تریں حالتاں غیر مشروط طور ءَ کار بکن انت۔ جنیں آدم ءُ گونڈوئیں زہگ کم ءَ چہ کم پگار ءَ فیکٹری ءُ ملاں کار کنگ ءَ مجبور بیت انت۔ باز جلد سرمایہ دار ءُ صنعتکاراں وتی پیشی انقلابی ءُ عوام دوستی ءِ راہ ءُ راہبند یل دات انت۔ سرمایہ دار ءُ صنعتکاراں گوشت کہ مئے ذمہ داری صرف پوریاگر ءُ زحمت کشاں منتگیں پگار دئیگ انت۔ آہانی زند ءِ دگر اڑ ءُ جنجالاں یا حادثاتاں گوں مارا کار نیست۔ یورپ ءُ امریکی ملکانی پارلیمنٹ نظریاتی طور ءَ عوام ءِ نمائندہ اتنت، بلے عملی صورت ءَ بالادست طبقات ءِ حقوقانی پہریز کنوکیں ادارہ جوڑ بیت انت۔ ملکی زر ءُ دولت ءِ انبار صرف پہ اعلی طبقات ءِ واسطہ مخصوص بیت انت ءُ پوریاگر ءُ زحمت کشیں مہلوک ءِ زند یک رندے پدا تکانسر بیت۔ یورپی ءُ امریکی معاشرہ ءِ تہا طبقاتی فرق ءُ نفرت روچ پہ روچ گیش بیان ات۔ 18می صدی عیسوی ءِ آخری دور ءَ یورپ ءُ امریکہ ءِ تہا صنعتی ترقی یا انڈسٹریلائزیشن ءِ دومی فیز بنگیج بوت۔ 1791 ءَ امریکہ ءِ سیکرٹری آف ٹریژری بزاں خزانہ ءِ وزیر الیگزینڈر ہیملٹن ءَ امریکہ ءِ تہا انڈسٹریل ریولوشن ءِ بندات ءِ جار جت۔ داں 1790 ءَ امریکہ ءِ 75 فیصد لیبر فورس گوں زراعت ءَ وابستہ بیتگ۔ بلے گوں نوکیں جوش ءُ باہنداں 1851 تک امریکہ دنیا ءِ لیڈنگ مینوفیکچرنگ کنٹری جوڑ بیت۔ امریکہ ءَ وتی مضبوطیں پولیٹیکل سسٹم، زیادہ وانندہیں قوم، وسیع زمینی ملکیت، معدنیاتانی موجودگی ءُ یورپ ءَ چہ ہجرت کتگیں اسکلڈ لیبر ءُ سائنسدانانی سوب ءَ سک جلدی ترقی کت۔ چونکہ امریکی آبادی گیشتر چہ یورپی ملکاں اتکگ ات، پمیشکا آ چہ انگلش، جرمن ءُ فرنچ زبانانی تہا بئیوکیں نوکیں سائنسی علم، ہنر ءُ ٹیکنالوجیکل ردوماں چہ فوراً واقف بیتگ ات۔ دومی نیمگا امریکہ ءَ یورپی اسکلڈ لیبر ءُ سائنسدانانی واسطہ وتی ملک ءِ دروازگ ہم پچ کتگ اتنت۔ پمیشکا ہزاراں یورپی مردم امریکہ ءَ اتک ءُ جہمنند بیت انت۔ داں 19می صدی عیسوی ءَ امریکہ ءُ یورپی ملکاں پہ پوریاگراں ہچ قسم ءِ قانون سازی نہ بیتگ ات۔ صنعتکار، مل مالک ءُ تاجر وتی مرضی ءِ مالک اتنت۔ آہاں ہچ قسم ءِ توت ءُ ہش پر نیست ات۔ آہانی مقصد گیش ءَ چہ گیش منافع حاصل کنگ ءُ مارکیٹ ءِ سرا قبضہ کنگ ات۔ بازیں ملک ءُ ملاں کار ءِ اوقات 12 تا 16 ساعت بیتگ۔ کارجاہانی حالت سک خراب ءُ پر خطر بیتگ۔ پہ اشتاپ کاری ءَ مل مالکاں مزدورانی سرا جسمانی تشدد ہم کتگ ات۔ چائلڈ لیبر، وومن لیبر ءِ استحصال سک باز ات۔ آہاں مردینانی مقابلہ ءَ سک باز کم پگار دئیگ بیتگ ات۔ قانوناً مزدورانی ہچ حق ءُ حقوق نیست ات۔ آ چو پگارداریں غلامانی وڑا اتنت۔ داں 19می صدی ءَ پوریاگرانی حقانی بابت ءَ امریکہ ءُ یورپی ملکاں ہچ قسم ءِ قانون سازی نہ بیتگ ات۔ 19می صدی ءِ بنگیج بئیگ ءَ چہ پیش وتی مسئلہانی حل کنگ ءِ ہاترا اولی رندا نیویارک، فلاڈیلفیا ءُ پنسلوانیا ءِ شو میکرز ءُ پرنٹرز کمپنیانی مزدوراں ٹریڈ یونین جوڑ کت انت۔ بلے یورپ ءُ امریکی صنعتکار ءُ ریاستی ادارہاں ٹریڈ یونیناں قانونی حیثیت نہ دات ءُ آہاناں غیر قانونی قرار دات۔ انگلینڈ ءَ 1799 ءَ ءُ 1800 عیسوی ءَ قانون پاس بیت کہ ورکرانی ہور بئیگ ءُ ہڑتال کنگ پہک ءَ غیر قانونی انت۔ 1802 عیسوی ءَ اولی رندا برطانیہ ءِ حکومت ءَ پہلا فیکٹری قانون پاس کت کہ ایشی ءِ ردا قانونی کاربندی ءِ ساعت 12 کلاک قرار دئیگ بیت۔ بلے عملاً ہچ فیکٹری و ملاں اے حکم نہ منت۔ ہمے دورا برٹش صنعتکار و مل مالک رابرٹ اون ءَ پوریاگرانی بدحالی ءِ سرا ایراد گپت۔ آئی ءَ چائلڈ لیبر چہ فیکٹریاں کشتنت و اسکولاں داخل کتنت۔ رابرٹ اون ءَ پوریاگراناں وتی ٹریڈ یونین قائم کنگ و کوآپریٹو سوسائٹیز و لیبر ہاؤسنگ سوسائٹیز قائم کنگ ءِ سکین دات۔ واجہ رابرٹ اون ءَ چہ حکومت ءَ پوریاگرانی حقانی پہریزگ ءِ ہاترا قانون سازی ءِ لوٹ ہم کت۔ 19می صدی عیسوی ءِ اولی دہک ءَ دنیا ءِ گیشتریں صنعتی ملکاں لیبر یونین بزاں پوریاگرانی گل جوڑ کنگ بیتنت۔ آ دور ءِ لیبر یونینانی مقصد پہ پوریاگراں گیشتریں پگار، کارجاہانی تہا کار ءِ ماحول ءِ شرتری، فیکٹریانی تہا حفاظتی بندوبستانی موجودگی و کار ءِ وہد 8 ساعت کنگ بیتگ۔ وہد ءِ گوزگا گوں مزدور تحریک روچ پہ روچ مضبوط بیان ات۔ 1819 ءَ وہدے مانچسٹر برطانیہ ءِ 50,000 مزدوراں سیاسی و معاشی تبدیلیانی واسطہ احتجاج کت، گڑا پولیس ءَ آہانی سرا ہڑش کت۔ چار مزدور کشگ بیتنت و کم و بیش 400 مزدور ٹپیگ بیتنت۔ اے واقعہ پیٹرلو کوش ءِ نام ءَ زانگ بیت انت۔ 19می صدی عیسوی ءِ اولی چارک ءَ رند پوریاگراں وتی سیاسی نظریہ ودی کنگ بنگیج کت۔ 19می کرن ءَ مزدور تحریک ءَ چارلس فیورر، کلاڈ ہنری، پیرے جوزف پروڈون، میخائل الیکسندرووچ باکونن، کارل مارکس و اینگلز ءِ وڑیں عظیمیں سیاسی استاد و راہشون نصیب بیتنت۔ آؤکیں دور ءَ دو عظیم نظریات انٹرنیشنل مزدور تحریک ءِ راہشون بیتنت۔ اولی نظریہ ءِ بنہشت فرانس ءِ انقلابی دانشور و پارلیمنٹیرین پیرے جوزف پروڈون ءَ ایر کت۔ واجہ پیرے جوزف پروڈون ءِ پگر و لیکہ انارک ازم ءِ نام ءَ زانگ بنت۔ دومی نظریہ ءِ بنہشت جرمن فلاسفر کارل مارکس ءَ ایر کت کہ دنیا آئی ءَ سائنٹیفک کمیونزم یا مارکس ازم ءِ نام ءَ پجا کاریت۔ انارک ازم ءِ نظریہ ءِ مطابق ءَ ہر وڑیں ریاست یا حکومت انسانی معاشرہ ءَ چہ ہلاس کنگ بہ بنت، پرچا کہ ریاست یا حکومت چہ بندرا وت استحصال و لٹماری ءِ بنیادی سبب انت۔ آہاں گوشت کہ اگاں معاشرہ ءَ حاکم بنت، گڑا لازم انت کہ محکوم ہم وجود بداریت۔ انارک ازم ءِ مطابق ءَ دنیا ءِ دراہیں مردم عملاً انفرادی طور ءَ آزات بہ بنت۔ انسانی سوسائٹی وتی نیکیں مقاصدانی پلو کنگ ءِ ہاترا انسانی مساوات ءِ بنیات ءَ کوآپریٹو سوسائٹیز قائم بکننت و ظلم و زوراکی ءِ دراہیں شکل و صورتاں پہک ءَ بنگوج بکننت۔ پیرے جوزف پروڈون ءِ اے نظریہ ءِ تہا روسی مزدور رہنما باکونن ءَ اے اضافہ کت کہ ریاستانی ہلاس کنگ ءِ واستہ منظم سیاسی تشدد کارمرز کنگ بہ بیت۔ واجہ کارل مارکس ءَ وتی کمکاریں سنگت فریڈرک اینگلز ءِ ہمراہی ءَ سائنٹیفک کمیونزم ءِ نظریہ وتی دو مشہوریں کتاب کمیونسٹ مینیفیسٹو و داس کیپیٹل ءِ تہا پیش کتنت۔ مارکس ءَ گوشت کہ پوریاگر و محنت کش وتی منظم سیاسی پارٹی جوڑ بکننت و گوں طاقت و سیاسی جہد ءَ سرمایہ داراں پروش بدینت و ریاست ءِ سرا قبضہ بکننت و لٹ پلا چہ پاک وتی حکومت و معاشرہ ءَ قائم بکننت۔ مارکس ءَ جار جت کہ دنیا ءِ پوریاگراں یکجاہ و تپاک بہ بیت۔ 19می صدی عیسوی ءِ نصف ءَ چہ انارکزم و کمیونزم ءِ نظریات گوں باز تیزی ءَ سرجمیں دنیا، خصوصاً انگلینڈ، جرمنی، فرانس، سوئٹزرلینڈ، ہالینڈ و امریکہ ءَ سر بیتنت۔ 1848 ءَ چہ لندن ءَ کمیونسٹ مینیفیسٹو ءِ شنگ بئیگ ءَ رند صنعتی ملکانی پوریاگراں گوں ٹریڈ یونین سیاست ءَ ابید چیریں سوشلسٹ و کمیونسٹ گل ہم قائم کتنت کہ آہانی بنیادی مقصد سرمایہ دار ریاستانی پروش دیگ و سوشلسٹ انقلاب آرگ ات۔ 1848 ءَ